قوي قال دوره واي ما فهمه يا عيال طوله كذا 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 وي هاف تو ايدوكييت ذم ذات كلا حديدك والله للبليل هاو للبليل للبليل مي مغلوشه اه واي صور عين موفاتي وهي اده ايه ما دام دليرت وح في عنه وقدوسي او هل ليس بلا شرفك وقدوسي انا حفظك وخوننا اه انا وافكر مرك واحد كان بلا شرفتان انا واشكيه ها فرماج ما يسينو قول ما سرنا ها حبت كو هب سمح مالنتي للتكسيلة هبين كينا اديريس لابتوب كلك عصلو بلا شرف السينا انا كنت مالا لسو استاقا waxaa dhaabtay aniga hadalka dhahayay dhalinyarta u sheegay inay wax ku fahmaan ma ahan wax faa'iido ka raw ma jirto ma fahantay iladaada iska ayso sharaftaada iyo xafladaada iyo soo ha yaa dad ayso yeah bro so hadarta marka waxa waa awadkan at least wax oo maanta lagu xisaabinaa lagu dhahay hebel inta soo waado heesta la dhahay ma ahan but at least you know the next generation the next generation music go da sababtoo ah runta ku sheegaa aniga in the next 20 years waxa xuba Somali music wuxuu isku bedelaa hip hop iyo afro isku bedelaa yeah as a dani yarta sanka hada tasan aan mid America aba had u jaakiru yaan hade laakiin Somalia isku bedelay saakunaan inta adduunka ka hadlin Somalia ka hadlin ha american ki abana ka dunka qosna ka dabayna afriqa suudaadinu yaan adana ka dunka marti gana ha abo gana heesti marti seto ma hadi shag orim gis soo samee ha wa rida na dan diyo maradona es soo samee marti orim gis ked asma gana man kas orim gis soo samee en blessing orim gis soo samee asalo waxaan happiness no wuxuu qaaday key en wuxuu happiness la qaaday asaki en Thailand album kedo ku jira oo dila wadla hip hop on graa aad maan ku graa iyo trap shit oo waad ku graa sugar now I get you know sugar igu dilo sambuurta sirta final ka igu dilay ku qaada ودول يا مانتم الرصاص يا حبتي وحواس عطي بوقت شعرك ما فاهمين الوي هذا تشورو كتور تشورو كتور تشورو كتور على قيميو انا نور على استاد ديارسو نيدرلاند كو سو توبينا هذيك نيدرلاند تاع سنوب دوه كسو حرر لا بلا ما لا حاسو جو وايجري اولموست 100 متر عملو يجرو لان مسو قنبينا والله كوفي شوبا وحاو فرن حتى مستدام وحانا كوفي شوبا وفرن ماي تايسن حتى كوفي شوبا ماشي وفرن واتيجي والله بلا ما كسو عرر سنوب بلو بي صوت اخرين ماي سنوب مركل مرول بوي ما دا اوكي جو ينشورو واي adi garasho laakiin hal meel ka hadalno qoraalno waa ku hadlay afkana waa ka hadlay oo fahmi laaya ma boy show boy la la abo adi magacayga la arkuusa soo dhaaf meel Allah fuu hadashin ma qoraalka ku la hadlay dibcayga ya arkuusa dibcayga ma la tii ku hadal wato qoraal soo qoray bro juro maxaysiino sa moota wisi kid vibe siino sa abbreviation vibe la ida la anu go waxa arkay oo reaction bixinay was I think is from France Melas me yeah anu ka soo xukal garna even note ku sheegaya yeah bro aadi ma han churu wax kale wa bro note ku sheegaya you know dadka qaar note ka they don't know what is the note yeah aadi ma brother hestas hadde Somali award ee si waayaan wa isku xareen Somali award meel ba magaarto oo taay bro hadda si meel gaareen inta waxaan dhalada ee meelaha la wareegayaan macna darada oo meelaha shishada ka soo qaadan dadkaasiyan qaabkay ku qiimeeyaan waxa waaye if you gonna buy with them card they gonna add you estaa da kabanka that's they mara create fuku ma qiimeeyaan heesaha qaad ku soo qoran yaa rabna ilkiyo macani u dhacniyo adiga grammy adiga waxa aad ka sheegnaa anaga ka sheegnaa dee anaga u jeedana adiga grammy ga iski ka dhigo anaga shaala taa ari grammy yaa rabna ari adiga dhunta hawo garasho suuq
اسمع ابي ادي ويل في العالم جيل اسموش يستوى يستوى حلهم فمسا وشاك برادا يا وشاك برادا ماشي بس كذلك البارلين مركعي ما نكايز عرق ذي ليمون هات سمد بارلين نكايز وطارق نسعبكي حافظي دي ما ودي دي هذا عيات بلاتكي ابو برلين هذا دو في يوم بحض مهنو يعني زوجتوي هذا فيو سوح لنا الأولولين سوح فيو هنا سوح لسيدوا تعسى على قارة بها والله بالله أرتا اسمه سوح فيو مكان سوح تقى يركان أسوه وقربت هاي يركان أسوه وقربت هاي قرسو وابيهي قرسو مركو وابيهي أنا وحاسد هاي محا طل قبيل مياه اسلام بوقتا ما شو بوي ما نيلو اسكاوان نكاس عيالك حافظوا وابو دا ما هو اسكاوان بسواق العوافظ نكاس عيالك حافظوا وابو يا معي نافي قبو قداي باي والله ميد ماشا نقدقو يا مفات نقداي ايه شو بوي وعيالك حافظوا 18 مي همباليو 18 مي مبلغ قارين بي ميس كسوح عليها همبالي ذلك هل قارور تبركو هوري ها جوغان جوروواي جوغان جوروواي وقتينا او شو دتك كو هايا جورو كو هايا والدين شيغي جوغان جوروواي لدنا جورو معنيد و هي 60 مرك الكبل العيال حمراء او فسيران ايجو اتا هاد مو كدغنيت انا كدغن ما يقدروا ما مدحو يدها أنا أميد وحو إنها أنت محوستا أقناها إذا كنت أقول كلمة أنا واحد سعود وحو مبكوك بي لقد صحت هذه أنت محوستا أقناها إذا كنت أقول كلمة كده مقيمة this shit جورو جايز جورو عاك عارك سكرين كيا لايك تي سكرين كعاك عارك جورو ملك الأشيضو أود إذا على اللحمة هذا اللحمة ويسيني أديك حتى وحكا لا ودين لا إلا واكاسا هو ضبحة واكاسا سكرين كنا نلو نقرنو يا Don't stop. Yeah, man, yo, ba. So my daddy. Where are you? Abu, how good can I joro? Wait. بليل جرمال كيل نيو سكلا وهالشيد بحاوه صح ابو انا جرمال هاد اللي ما حلك متابعه ساكا وطاه والله بالله فيري برو افسوحي لسي عين ساكا وطاه اف انجليش سي عين ساكا وطاه اف جرمال بي عين ساكا وطاه اف صومالي واو الله قبا اف عربي بي عين ساكا وطاه وراني صومالي قدام مدحوينه كنقضو وطن كستوكا قد بيراها قد وابرني سين لو قد كستوكا قد كستوكا نمفي عانات ودن كستحقنا أن أصعد عنا وإحنا لكان عادنا وسوع لنا اسم أبي يتماها كجرى وسوع لنا كله هذا ما مكشرحنا سي شرحي سين ودك عليك مكو خوفي عد نخضو مركز إلهي أنا كارسي مركز فعلا شرحة مفانت خوفي عد مركز لك لك هادر تان هوسة لسكسينو يا برادنا أوكي عاد هوس على الكسينو يقف يقعد مركب نقطة لكن دليلت الصومالي هذا نوي أجيه أنا أورون فعلا هذا أدم مكسر عين هذا برو انت سكول فري انت كهلا يعني سكول هذا الصومالي شهادة حتى ولا قطع هذا سكول كده ما يصير شهادة هذا الوصيلة حتى أظل عقب الميليس والله هذا كنت لي ويدي هذا سومالي جبت جامعة هذا ميسو شهادة هذا عادي وصق هذه كتوانا العقل بليلو إنا سؤال من تسو تكو وباندا سعبك دقموين كنا سو بلا هذا انت كو مقرأ ما علم هو سو جرا هو سو انت كو مقرأ دقموين قال ودي با ها دقموين كنا سو بحلو عورتا ليك دفيشي كاك سو بلا ذيت ليك دق بدل العليبة محاوي فانك بدق منكم سو بلا بنا كرسي بدك مك بلاوة كرسي هذا وصك صوب بلاوة ما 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 شكلها نشوره وايش لايف إكسبرينس هنا يرتوا دك مذا مركز شديد جوال خ جوال خ مركز ما كاسة كمبيوتر فيري والله شهادة واحد بقول دولار واحد والله
أنا بقول دور هدي ليجاسينا اسكول مو بديجنا أي بقول دور رقادة اسكول كجينا شهادة السي على ما هو وقت يجي دومين السن ها وادي واي مركز شركة تشور ومفانت guys وحير وين سول عبنا يا مفاتين اسمع بيو حاك عبد الملك وين سول عبنا وين سول عبنا one moment guys وسول عبنا هبي مناسن guys هبي مناسن وعينو بلنا وقت كلا عينو بلنا ما دو عملنا سو بلنا يا يباش عليه ديكم فانتين يا guys جورو حاجة كي stream كريا حاجة جورو على كي stream كريا وين سول عبنا يا